انهيء هيٺان مون ويهي ڀڄن ڪيو آهي، انهيء ڪنڊيء ته مون کي ڀڄن ڪرايا، منهنجي ٻانهن ٻيلي آهي، منهنجي شروع شروع کان وٺي ساٿ ڏنو اٿئي، انهيء ته ڇانو ڏني آهي. ڪنڊيء ۾ ڇانو ٿيندي ڪانهي. پر سائين چيو نه انهيء ته مون کي ڇانو ڏني آهي، انهيء جي ڇانو ۾ ڀڄن ڪيو، انهيء کي ته نه ڪڍو ڀائي. هٽو هٽو اسان ڪنڊيء کي سمجهايون ٿا. چي ڪنڊيء کي ڇا سمجهائيندا، ڪو ماڻهو آهي ڇا؟ چئي ڀائي سمجهايون ٿا. سائين جن چيو ڇنڊو کڻي چيو پلو کڻي چيائين بابا ڪنڊي هلي تون ڪنڊا نه ڪجانء. پوء وري سائين چيائون چرچي ۾ ڪنڊا ڪڍايو. چي ڪنڊيء ته ويچاريء چيو منهنجو سائين سان سنگ هئي. سائينء جو درشن ڪري سائين جي ڇنڊي سان هن پنهنجا ڪنڊا گم ڪري ڇڏيا. بابا اسان کي به سائين جن جو اهو حڪم آهي. جيڪي ڪام جا، ڪن ڪروڌ جا، ڪي لوڀ جا، ڪي موهه جا، ڪي وڪار جا، ڪنهن جي برائيء جا، گهٽ وڌ جا، اونچي نيچي هلڻ جا جيڪي اوگڻن جا جيڪي ڪنڊا هجن سي مڙئي بابا ڪڍي ڇڏجو، گڻن جا گل رکجو.